لا تويا كبرت هاي صوت رزق اسكبوت يكبر እንደም ዛሬ ወንድነሽ አስገቡት ገባ ተረሳካዩ ተረሳካዩ በቆም ነው የምንቀብር እንዳታደርጊው ለምን እግሯ ስር ተንበርከክ እስኪ ለምንላት ሴታት ምንም አታመጣም ገባና ወደዚህ ውስጥ በቃ ሉማ አንቺ ላይ መጨረሻ በቃ ወንድ ብትሆን ራሴ ቀጠቀጠ ነበር ሴት ስለሆንኩ ግን ወንዶች ቀጥቀጠው እኔ ከወንድ ነው የምደባደበው ሴት አስገቡት እንዴት ደስ እንዳለኝ በቃ ቅበሩት በቤት ና አስገቡት ደስ ይልኝ ደስ ባይሆን እንዴ ነው የምናስከፍለው ላንተ ያለ ቅጥት እንደምን እንደዚህ ልከፍላታለህ እንደዚህ ልከፍላል የኔ በቀል ነው እሺ ቆይ ተረጋጊ መጀመሪያ ቆይ የሰው ልጅ በቤቱ ሳይሆን በማንነቱ ነው የሚከበረው እሺ ሰማክ ነው ሰላም አየዳይት በተከታተልት ዝሆንኩም ከመይለኩም ሰላም ዲኩም አነ ሰላሜ እግዚአብሔር ይመስገን ስኻትኩም ለሰላም ክትኮንልይ በዓልቲ ምልእቲ ተስፋዬ ለማዓንቲ ቃዓኒ በሐድሽ ቪዲዮ መጽልኩም ዘለኹም ንሱ ድማ ታዩ ማለት ኣብ ገጻት ፌስቡክ ሕልፍ ኩል ርእየና ብጣዕሚ ዝገርም ብጣዕሚ ይገርም ብጣዕሚ ይሕዝን ማለሲ ሰብ ዝኣክልስ ብህይወትና ሃለ ከመይጌርካ ካትና መቃብርትቶ ማለሲ አረ ቀኒልና ስገለ ክንሪና ብኡነት ብጣዕሚ ዝገርም ማለት ወይስ ፕራንክ ኢሎም ዲዮም ከም ዝሰርሑ ዘለው ወይስ ታዩ ገይሩ እንድዒ ኣነ ምንም ክርዳእኒ ይኻለ ከምዚ ኢሎም ፕራንክ ተይሎም ማርዒ ዝኸብድ ምነት እንዴ ከመይጌርካ ብህይወት ንሃለ ሰብሲ መቃብርቲ ምን የሉና መቃብርቲ እቶ ጉድጓድ ፍሒርካ ምናምንሲ ናብ መቃብርቲ እቶስ ከመይጌርካ እዩ ከመይጌሮም ከማለሲ ትርእሶም ኳሲ ከመይሉ ያሓስብዎም ኩም ዘለሲ ከሓሳብ ነው ዓለስ ከመይሉ ይመጽሎም አረ በስመ አብ በሉ ናበይ ዝኸዩ ዘሎ ፕራንክ እንዳወሉ ምን እንዳወሉ ስራሕን ዘይስራሕን ስኡሎም ሓዋዊሶምዎ ብጣዕሚ ዚሲ ናይ ጫፍ ጭካን የዘርእዩ በስመ አብ ዚስ ፕራንክ ዲ ክባሃል እዚ አረ ብጣዕሚ ዝገርም ፕራንክ ዝበሃልስ መምሃር ነገራት ወይ ከዓ ቀሊል ዝበለ ነገራት ክኸውነሎም በይ ከመይ ጌርካ እዩ ማዕረብ ህይወት እንዳሃለወ ሰብሲ ናብ መቃብር ጉድጓድ ከይትካ ንመቃብር ምእታው ማለሲ አረ ብጣዕሚ ንዕቀት ቅርሽስ ማዕረኽ እንደዚሁ ዝገብረካ ማለት እዩ ስራሕን ዘይስራሕን ፈሊኻ አይትፈልጥ ማለት እዩ አረ በስመ አብ ከምዚ ዝገብሩ ብጣዕሚ ጨካናት ከምዚ ጌርካስ ፕራንክ ዲ ክባሃል ድሓራይ ወይስ ታይ ኣነ ንዓለይ ከርደንስ ብስረይ ኻለን ቀስ በቀስ ኮኖ ዓለቲ ሰብስ በቃ ርእሱና ሰሓታ እምሮና ሰሓታ በቃ ያሐስስ ኮሎ አረ በስመ አብ ብጣዕሚ ቦነት ምስኪነይት ቆልዓ ኳሲ ብጣዕሚ ክሕዝነካ ማዓት ጓል ኮይነ ከዓነይስን ወዲ ተባዕታይ ከም ዝጌርካ ከተጋፍዕሲ ብጣዕሚ ይከብድ ሸም ደይሕዘክን እሽተይ ሕፍረት ደይብልክን እሽተይ በስመ አብ ከቢድ ይቦናት አረ ኣነ ብጣዕሚ ሓዚነ ዋ ከምዚ ማዕረኽ እንደዚ ጭካነሲ ዛጓልማ ዝኾነ ነገር ውሽጣ ዝኾነ ነገር በደል ክሉ አይኽእል እምበር ማዕረኽ እንደዚ ደፊራ ከምዚ ክትገብርስ አይትኽእልን ድራማ እውን ክኾን ይኽእል እዩ ግንስ ዋላ ድራማስ ብጣዕሚ ከቢድ ማዕረ بهوت زلوا السوسي قد فعيرك منامن كتأتيو منامن بتعمي خبيد دراما كوني خلي بركز بعزنا حزسي عزنا هزلوا سوشيال ميديا سيك تفرد عيت خليني خا
جين كعاني بتعمي بقى بالس حلف كل يرينا بتعمي إذا حزن أنا إنه على سي بتعمي حزينة ناخذ فيديو مالس نسرحه انتي نسرح انتي نقربسي كنفلت على ناسبس مما كابزي أستيقم هارلا جكانت أبز حسعات كأحس أو تقول عير إيوه تحت عد مزلو يريوه فيسبوكات من كل سلز تقاملسي كابزي أستيقم هارو كابزي أشجكانه بيتجا حما نايسب كندي نيجكانو سأبي ناي درجة خمسة صحيحكم هارمبر كابزي منم تمرت زوسد السبيلي منم كمي بقى مالس زي معرندي بهوت ندهلخا نام مقابر مبراد مالت حاسبكم وديكم بس ما سبنا بتعمي حما قالو بونت بتعمي حما قالو صولت يدلينا اللبونت بس ما أعملها كي تعينت كي أنا بس إحنا بتعمي زصل بتعمي بونت وي جود أرى كم ذي الكسريح خاص بعد حرص أني خان إشي أني خاص برانك يبقى بالي قون برانك إجرناك كفيديو مالت أن إحنا أنت إيجيرو كميو أن إحنا نفلت تأمر يبلنا جين بتازر أنا يعين أنا بتازر أخو عيني إذن ناقرز لهم برا أنا سو تأيسريحو وين تأيجيرو من فلت تأمر يبلنا أنا نو عليكين ولا زي جبرة يكبرنا في حق داك قرب على لومبر بهوت اندهالوا ناب مقابر بتعمي كبير بوناتوا كمي غير قاقة مالسي مالت رأس خاخس كمي غيرو حلنا خاخسي كمي غيرو زيك حسب زخل مالت بهوت اندهالوا السبسي ناب مقابر كتور رأس كمي غير خاخة كبير بونات تمودات كعني كم مود خوينسي با تنوالد موجود فوق تمودات كعنس كوز قدرو كأتنز قدرو با بس ما هي والد كعني متجم نشتن نجر سلطان ترى يكون بتعمل دي خنا لعلت سكالة نجر مكابونات እግዚአብሔር ዝረዝሮ እግዚአብሔር ልቦናና ይክፈተልና አትምኮም ዝትከብሩ ዘለኹም ድማ እግዚአብሔር አምላኽ ዓይነ ልቦናኹም ይክፈተልኩም እምበር ከምዚኣ ሳይትግበርን ብእውነት ከምዚኣ ኣይትግበርን በስመ አብ كمزي أنا المجمرة جزء كمزي عانت فيديو المجمرة جزء لما عنتي أريا بونت كم يجرم مسئلهم مالسي كم يجرم يوم حسيهم وانتايو قينو برانكون كوخني خليو زحزي جاسي كزي الكاسك تساري تخلي برانكون نسي كوني خليو كفيديو دينك حانيس كمزي عانت برانكسي كنسرحي بالناس برانكس ممهار زخونه نجار سبك مهار اللوز خل برانك دا خنجبر على نمبر بزيسي نتطعي زلس حماق ممهار مالتكيو حماق تمرتينا كون مهرز لنا بفصم كم زي عينتسي خون يولي كم زي عينت شكانسي انديا مس كم يجرم مالس قريص امورو يدمو بونت كازي استيب بخري الا سب انتي مهار الله زستوعل لبي እግዚአብሔር አምላክ ያعدلنا بونت بتعمي زحزه እና ኮራት ተኸታተልተና ለማንቲ ሒዘልኩም ዝመጽኸ ቪድዮ ነዚኣት መስል ነራ እግዚአብሔር አምላክ ዘስተውዕል ልቦና ይሃብና ነዛ ቪድዮ ድማ ላይክ ሼር ሰብስክራይብ እንዳግበርኩም ሼር ጎርዋይሆም